آز یہ معاشرس اندر وچھن چھس برداشی چھن گسن یل نبر نیرن نبر کن تن سکون اندر اچن اندر کن تن سکون بے کن جائے گسن بے کن جائے تن سکون یل اللہ تعالی اسمان بارش برساون تیل پت دوری کرن تیل پت مسلمان پریشان گسن یل دور کرن گرمی ہون پنن شاہ گرمی ہون پنن شاہ سوری کائنات گسن پریشان حال آج سوری دپن پروردگار رحمت باران کر عطا کیاز آز یس تپش تپش متعلق فرمو محمد رسول اللہ فرمو دراصل چھن یہ گرمی آسن یوں ہی ہنگ منگئی کیا بلکہ چھ جہنمک اک سانس اک شاہ یل ام شکایت کر دربار حضرت اللہ زموک کرے ساتا پروردگار اک شاہ سردی کو یعنی سردی آس زیادہ گسن یعنی موسم آس مائنس اندر گسن یعنی موسم آس ٹھنڈ گسن یہ ام کوئی اک شاہ یعنی گرمی آس دو کھود دو بڑان یہ ام کوئی بیاک شاہ مگر ازراہ انسانیت اس موسم تش تبدیل گسن یہ امر بالمعروف تو نہیں عن المنکر دعوت دیوان آج اس موسم تقاض کرن یہ دعوت دیوان یہ برداشت نہ کرن والو یہ اللہ تش کرن والو تو خیال تت کیا بن تت نارس اندر یس نار تیار تھومت ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ زاچا پڑمت زاچا وچھمت زاچا کھولمت یا زندگی متعلق 50 40 60 زیادہ کھوت زیادہ 70 زیادہ کھوت زیادہ 70 مگر تا زندگی متعلق کیا خیال یا زندگی متعلق بیاناو کرنے سے زندگی ابدن فاصل گسن پت یس یوتن گو تو سہ گژھِ ہمیشہ پروردگارہ اس تھٲیزِ صالحین سۭتۍ پروردگارہ اس تھٲیزِ تمن سۭتۍ یمن انعام کرکھ عطا پروردگارہ اس تھٲیزِ تمن سۭتۍ ییٚمہِ امہِ گرمی نش دِکھ نجات یمن امہِ سردی نش دِکھ نجات یمن امہِ چہِ تپشہِ نش دِکھ نجات آمین یا رب العالمین.